مصطفى علي سيلقي على مسامعكم قصيدة للشاعر الأستاذ المبدع عمر العجيري، مدرس مادة اللغة الإنجليزية. اسمعونا تصفيق حار. السلام عليكم ورحمة الله. بالعلم تزهو الأمم، وبالقلم نصنع أمل، وما يكفي بس الحكي، نحتاج ويا عمل. عندنا الإدارة سند وكادرنا مثل النحل، ما يوم صاب ملل، ومن كل صنوف الورد طلاب كلهم عسل. صح بالمئات البشر، صح بالمئات البشر، بس للشهاب اللي يجي ما يلقى بيها خلل. كلية كانها صدق، من عدا تخرجت تصبح موظف قبل، وعندنا الرياضة شرف بالكلمة ما تنوصف، من تمتزج بالدرس بالأدب نرسم جمل. وللنا شهدان الفضل استاذنا بكل فخر، قائد والد يظهر. وشكرا. بارك الله فيك.